اسی صحابی نبی کریم صلی اللہ علیہ وسلم نہ دربارت شکایت کریں گے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا کنا اچ ننکان کنے باستن کرینے کنے آرام کنے لپک اندنو توار کشک کنے تو وفق ایو نا خیال تنگوٹ بیت ننگوٹ دیر تنگوٹ حضور فرمائے فنگے نا مدعی نا ایت فنگوٹ دا سارا نزی دعویٰ مننگے مدعا لے او نیت بننگ صحابی مون تننگے ان انداؤ چتوار کرنے حضور خواہیں گے اچ بنیں گے اندن ادبٹ بنیں گے حضور پانیں گے نا مالک شکایت کریں گے نیدہ دے تنگ کریں گے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کنا مالک کنا خیالت کیو نا خیالت کیوا مسئلہ دا دے دا مزدور و بندغ سے پورا دے کارم کے سو بن شام اس کا داڑے برے کنے یا بیشائے کنے دیرے تے اندار تو مچلے ٹکی مچٹ آرام کے والدہ نماز خوانے وقت دم دریں گن دانا تک اندہ خسلم با مریک دا سما کب ای سوچ خلیوا ای دانا سنگت تو اگر دا دے بشکت تو قیامت نہ دے اللہ ین جواب دیوا حیوان اچ یا رسول اللہ قیامت نہ دے ای اللہ ین جواب دیوا ارائی نماز خوام پک مسلمان نا مار نماز خوام پک اللہ نا فرض خوام پک مگر وہ سے حیوان اس اچس یا رسول اللہ قیامت ندی اللہ ین جواب دیوا تو اللہ رب العزت ہر مسلمان نہ استر اللہ نہ خوف مننگ لازمی ہے انسان نہ استر خوف متو انسان نہ ٹھکانا جہنم مرے اللہ رب العزت عمل سمجھنا